بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں غلام اکبر سنجرانی۔ دوستو، اڄ اپݨے وستی، اپݨے شہر، اپݨے گاؤں، یعنی کہ اپݨے آبائی محلے دے اندر موجود ہسے۔ ساݙے نال ساݙے کزن دے بیٹے، ساݙے بھتریجے حافظ سعید صاحب وی کھڑن تھئے۔ اڄ اپݨے ݙاݙے بابے آلی، یعنی کہ اپݨے بزرگیں دی مسجد دے اندر موجود ہیں۔ میں آکھیا اپݨے دوستیں کوں ایں مسجد دی خوبصورتی، ایں مسجد دے رنگ ݙکھاؤں چا اور تہاݙی ڳالھ بات وی کرواؤں چا حافظ سعید صاحب دے نال۔ اساں کافی عرصے دے بعد اتھاں آئے سے اور اے پورا رنگ اپݨے ݙاݙے بابے آلی مسجد دا تہاکوں ݙکھیندے سے تے اپݨے پیارے حافظ صاحب دے نال وی تہاݙی گفتگو کرویندے سے۔ دراصل ڳالھ اے ہے کہ ہن میݙے کزن دے بیٹے، اصل انہیں کوں ہک شرف حاصل ٻیا وی ہے کہ میݙے استاد وی ہن۔ اللہ پاک انہیں کوں دیرگاہ سلامت۔ اے دوستو مسجد ہے، مسجد دے اندر وی تہاکوں گھن کنے ڄلدے سے۔ اے ٻاہروں دا نظارہ ہے۔ ماشاء اللہ، اے خوبصورت مسجد دا اندری حصہ ہے سئیں۔ ٻہوں مدت دے بعد، ٻہوں عرصے دے بعد میں ایں مسجد وچ داخل تھیاں۔ اے ݙاݙے بابے دی ساݙی مسجد ہے۔ ساݙے بزرگ جتنا وی ہن اور گزر ڳئے ہن، اللہ انہیں کوں جنت نصیب کرے۔ انہیں دی بݨی ہوئی مسجد ہے۔ ولا ایندے اتے حافظ سعید صاحب محنت کیتی ہے اور ٻہوں خوبصورت مسجد تیار کرائی نے۔ اللہ انہیں کوں دیرگاہ سلامت رکھے۔ السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے غلام اکبر بھائی، خیریت ہے؟ اللہ دا کرم ہے، دعا ہے۔ سݨاؤ حال، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ حضور، رب دا کرم ہے، اللہ تعالیٰ دا احسان ہے۔ جناب ہوݨی ٹھیک ہن سئیں، خیر و عافیت ہے؟ کرم نوازی ہے سئیں، دعا ہے۔ کتنا اینکوں عرصہ تھی ڳیا ہوسی اللہ دی مہربانی نال ایں مسجد کوں قائم دائم تھئے ہوئے؟ قائم دائم تھئے ویسے پچھلے کے بزرگ بݨیندے ہن، کیونکہ انہیں دی دین دے نال نسبت ہئی، بے لوث محبت ہئی۔ اللہ تعالیٰ انہیں دی مغفرت فرماوے۔ آمین۔ تے کافی عرصہ، کیونکہ عظیم الشان دینی درسگاہ، بہت پراݨی درسگاہ ہے، قدیمی مسجد ہے بوہڑ دے اندر۔ ساݙے کولوں پہلے ساݙے استاد حافظ امیر محمد رحمۃ اللہ تعالیٰ، کیوں جیندا ادھا شہر غالباً، ادھے شہر کولوں بھی زیادہ شاگرد ہن۔ وت اوندے بعد اساں مسجد دی محمد سنبھالی، ساݙے کولوں پہلے بھی اے مسجد ہئی پئی، لیکن ایندی توسیع تھیندی رہ ڳئی، کم جاری رہ ڳئے۔ ساݙے کولوں پہلے استاد صاحب 1992 دے وچ بنیاد رکھی، مسجد قائم کیتی نے۔ اوندے بعد ولا اساں، اوندے بعد اے ولا لمبی مسجد بݨائی سے، اوندے بعد آ کراں گے۔ اللہ مہربانی کرے انشاءاللہ۔ جتنے لوگ وی تعاون کرݨ والے ہن یا بݨواوݨ والے ہن، اللہ تعالیٰ انہاں دے مال، رزق، عزت۔